الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين صدق الله مولانا العلي العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين جمع شریف جو ریاڑوا مدینے والے سائیں فرمایو تا اکثر علی الصلاۃ من یوم الجمعہ جمعے جے ریاڑے تے اوتے گھنی صلاۃ پڑھدا کیو فانھا یوم مشہود تشہدہ الملائکہ یو ایڑو مشہود ڈیاڑو آ جے میں ملائک سجی دھرتی تے پکھڑ جی ویندا ہیں ائی جکی موں تے درود پڑھن تھا اوے تحفے دے طور تے فرشتہ درود کھڑی مجھے خدمت میں پیش تھین تھا یا رسول اللہ اے بچ کہانی اے بروچ اے سندھی اے پٹھان تواں دے لئی درود جو تحفہ پیش سائیں فرمائن تھا منہ ٹکڑو سفید نور جو دفترا ان میں انن درود پڑھن وارن جا نالا لکھی چڑی دو ہے وہ مدینے وارے سائیں جے دفتر میں پنجو نالو لکھائن چاہیو تھا کرن نا جی محبوب جے دفتر میں نالو لکھائن چاہیو تھا وچو تے گرجی چوں صلی اللہ علیہ وسلم آزبان چپ نہ ہو جے ہڑئی جو صلی اللہ علیہ یا رسول اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ مسلم يسلم علي إلا بلغني صوته سائیں فرمائن تھا مسلمان جتے بھی ہوجے جڑے بھی جائے جڑے بھی مکان تے ہوجے جڑی مل مجھے متھا صلات پڑھندو آ تے ان جو آواز منہ تائیں پہنچدو آ چو سبحان اللہ سائیں فرمائن تھا مجھو امتی بھلی ٹھل میں ہوجے یا کندھ کوٹ میں ہوجے کشمور میں ہوجے یا کراچی میں ہوجے ما من مسلم يسلم علي
جتے بھی ہوجے جتے بھی مت صلاۃ سلام تو پڑے الا بلغنی صوتہ ان جو آواز مو محمد دی بارگاہ میں پہنچی تو ونجے قالوا ومن بعد وفاتك يا رسول الله صحاب نرس کے یا رسول اللہ ہیر تا سانجا آواز درود سلام جا تواں تائیں پہنچن تھا پر جڑے تواں دنیا تا پردو کرے ویندو جڑے تواں مزار انور میں جڑے تواں قبر پاک میں ویندو یا رسول اللہ بلا اتے با سانجا آواز بدھندو یا ہیر تو بدھو پیا پر جنہیں مزار میں جلوگر تھی دو جنہیں پنجے قبر پاک میں روانہ تھی بھی دو بلا اتے بسان جا درود سلام بدھن دو یا نا قال ومن بعد وفاتی سائیں کریمن فرمایو تا جیئے ہیر توان جا درود سلام بدھان تو پنجی قبر میں بھیئے توان جا صلاة سلام کیا مطلب پہ بدھان فَإِنَّ اللَّهَ حَرَّمَ عَلَى الْأَرْضِ أَن تَأْكُلَ أَجْسَادَ الْأَنْبِيَاءِ اللہ تعالیٰ مٹی دے متا حرام کرے چلیو آ نبیان جے جسمن کے مٹی نگاری دیا نبیان جے جسمن کے مٹی جے کا ایسا نقصان نہ پہنچائی دیا جیئے نبیان جا جسم ان دھرتی دے متھوں سلامت ہن تیئے قبر میں بھی اوے زندہ حیات موجود ہوں دائیں دلائیو سوا لکھ نبی زندہ ہن سوا لکھ نبی اج بھی پنجے مزارن میں زندہ ہن تڑھیں تجھنے مجھو سونو حبیب میراج تے ویو ترب سبنی نبیان کے فرمایو اے پیغمبرو اج نبیان جو بے امام نبیان جو بے سردار میراج تے تو ونے انہ جی پیری منزل مسجد اقصا ہے مسجد اقصا میں مجھو نبی دو اے پیغمبرو پنجو قبروں چھڑیو مسجد اقصا میں ملک شام میں گڑو تھیو تمہاں اتے مجھے دل پر محمد جو دیدار بھی کہو تا انہیں جے پٹھیا نماز بھی پڑھو سبحان اللہ اج تمہاں پانچے مہمان جو استقبال کہو صحیح ماتلی کا مہمان کو چھے پیو کی مانو او تنگوانی وارے پریئے لارے او ٹھل وارے انہیں جنگر گندھ کوٹ وارے روڈ دے چھے بیٹھا کے تنگوانی میں بیٹھا کے رستن تے بیٹھا تا مہمان تو اچے عزت کیوں احترام کیوں بھنیگار کیوں رب پنجے حبیب جلائے ملائکن جو جمائتوں کے مکے میں بیاریوں کے مدینے میں بیاریوں کے پیرے آسمان تے کے بیٹھے جو تے ستنی آسمان تے محبوب جے استقبال جیلا پنجے ملائکن کے بیاریوں پنجے نبی کے حکم ڈنو اے پیغمبرو پنجو قبروں چھنیو پنجے مزارن کے چھنیو تمہاں سبائی گل جی مسجد اقصا میں مجھے محبوب محمد جو استقبال آجیاں آدر بھا بھلا تمہاں جیر آئے ہو تب ہے استقبال کرنا آئے ہو نا موہ اندو جا استقبال جی جیرا ہے نا تو گل ہے یہ دا جڑا مون وانگ جیرا ہے نا پو جیرا ہی استقبال جلا ویندا ہیں سوا لکھ نبی
کہنجی قبر عراق میں کہنجی شام میں کہنجی ہندوستان میں کہن نبی جی مزار اوبھر دے کہنجی اول کہنجی اتر کہنجی دکن جتے انسان جو بستیوں ہیں اتے اللہ جا نبی آیا تو انہوں جو مزاروں سجی دنیا میں پھیل رہے مجھا دوستو ہر نبی پانجی قبر ماں اتھیو ہائیں مسجد اقصا میں ملک شام میں گڑھ جو معلوم جو تا نبی ہے نبی ہے نبی ہے ملو وہابی چوے جو تا نبی مری ویو مٹی میں پجی ویو خاک بن جی ویو معاذ اللہ استغفر اللہ سمہ استغفر ہنے ملا جی گال سچی یا نبی جی حدیث سچی تاں پہ لاڑو ڈھکے وانگر نچو ہیڈے لڑی ونیو کری ملا ہیڈے لڑی ونیو مرد تھیو مجاہد پکا سچا سنی اج موسیٰ خدا جے گھر میں وائدو کے او دا لاڑو نتی دو ہتھ لوڈے چو لاڑو نتی دا سی سچا سنی سر ونجے پر یار جو در نچڑ بو جند جان ونجے سر ساہ قربان کبو پر مدینے وارے سائیں جو در نچڑ بو دستگیر جو در نچڑ بو پانجے مرشد جو در نچڑ بو مانن کے بگاڑن تھا چاہل مانو جٹ مانو انہوں کے اُلٹیوں سے جیوں اُلٹیوں دالیوں کدائے غلط ترجمہ کدائے آیت اکڑی پندہ مانا وری بھی کدائے غریب ہن مسکین کے کیڑی خبر دے عربی جو پڑھے یا امب پنجو مانا صحیح تو کرے غلط تو کرے اساں جا ہے سندھی وچارا اُتے عربن وٹن نوکر ملازم اقامے تے رہندا ہے سعودی میں تو عرب کاوڑیوں سے عرب پہ عربی میں گاریوں دے چھے سبحان اللہ عرب سگرو کاوڑیوں آدھا پہ قرآن دو پڑے کاوڑیوں آدھا پہ قرآن دو پڑے ہنہ گری میں گری گری گبر دے قرآن دو پڑے یا گری مانن میں چارن کے خبر نہ ہی تہین آیت جو ترجمو چاہے ہن حدیث جو مانا مفہوم ہی مطلب چاہے غلط ترجمہ کرے مانن جا بیڑا بوڑن تھا مانن جا عقیدہ بگاڑن تھا جے اعتراض تھن تے ہیڈے اچن میدان تے بیٹھو آیا جے نہ اعتراض کرے کرایو چیز ماں تو بھرائے حل موسا کر جی ماتلی وٹھی چیز کھلت ماں خراب ہوتے ہیں غریبن کے عقیدن تا ہٹائے پھیرائے مجا دوستو ایمان جا بیڑا نبوڑیو سنیو پنجے عقیدے تھے مضبوط تھی ونجو اساں جو ایمان آتا مدینے وارو حیات النبی گلائیو سونو نبی سوا لکھ نبی این ہڑائی ولی ہڑائی ولی سبحان اللہ سوا لکھ نبی مسجد اقصا میں گڈ تھیا جری مل مجھو دل پر نبی آیو تا ہڑنی نبی جیو بھلی کرے آیا بھلی کرے آیا جبریل بانگ چاہی مدینے والے سائیں امام تھی نماز پڑھائے وری جن مل سائیں جن ہلیا ویا معراج تے پہری آسمان دے تے نبی ائی تو موٹیا وری پنجے ساگے مزارن پاکن دے موڈی ابا حیات ہن تے تے آیا وری موٹی ویا نا سبحان اللہ مجھے سونے حبیب فرمایو ان اللہ حرم علی الارض بے شک اللہ تعالی زمین تے حرام کرے چھڑیو نبیوں کے جسمن کے مٹی نہ کھائیں دیا فان نبی اللہ حی یرزق بے شک اللہ جا نبی زندہ ہیں انہن کے رزق روزی بھی ڈنو ونجے تو روزی رزق ملے دو
اللہ وٹا روزی رزق بھی ملے نبی اپنے مزارن میں زندہ سلامت موجود ہے سائیں فرمائن تھا ان علمی بعد موتی کا علمی فی الحیات مجھے وصال کا پوپ مجھو علم یہ ہوں دو جی اج ظاہری زندگی میں مجھو علم اج تماں جا درود بدھا تو مزار میں پہنچن کا پو بھی یہ تماں جا درود بدھندو رنگس پہنچو دگر جی چون صلی اللہ علیہ یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ رب توفیق دیو نا تے روزانو 313 بھرا درود روز پڑھدا تیسی تواں کے موت نہیں دو جیسی مدینے والے جو دیدار نہ تھی سبحان اللہ بے شک زنا بے شک کپے زیارت کپے بالکل تیسی موت نہیں دو اول مدینے والے دی زیارت تھیندو 313 ایتسی موت نہیں دو جیسی رب تواں کے جنت جی ماڑی نہ دکھارے او درود پڑھن وارا ہی تجھے لا ماڑی بہشت جی مرب بٹھائی روزانو 313 بھیرا درود پڑھو پر جمعے دے دہاڑے تے گھنو درود پڑھو مجھے سونے حبیب فرمایو آ جے کو جمعے شریف دے دہاڑے تے 1000 بھیرا موتے درود پڑھے کیا مجھے دہاڑے مکے اترو بے جو ہوں دو اترو بے جو اترو سولو ہوں دو جو انہیں جو کلو مجھے کلے سا گسندڑ ہوں دو سبحان اللہ سبحان اللہ محبوب جی ویچھڑائے پ محبوب جو قرب پرین جو پاڑو ان کے ملندو جے کو چے تو صلی اللہ علیہ یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ علیک یا یا رسول اللہ وسلم علیک یا آیت سگوری مو تمہاں جے گیوں تلاوت کیا ان آیت پاک جے اندر اللہ تعالیٰ مجھے نبی جو شان اے نبی جے بچن جو شان بیان کیا سبحان اللہ پٹ یہ آیت جکا من پڑھی ہے نا انہی کے سر وہ مباہلے والی آیت کیڑی آیت ہے مباہلو جی مباہلو سر وہ اللہ جے گیا پادائن رب جے گیا عرض التجا دعا گری تڑے کھڑے رب کا فیصلو وٹھو شاہ رب کا فیصلو وٹھو جی مثال کو بن دھرن جو تکرار تھی پوندوا تپو وڈیرے وٹ ویندا پولیس وٹ ویندا کورٹ میں ویندا مقدم ہوندا انہیں وٹ ویندا کہ سردار وٹ ویندا سہی فیصلو کر او سردار وڑی پیشی ویندو بابا ہن دبے ما وندو نہ آچر دے بالکل صحیح یو آچر ہلندے ہلندے غریب جو جتیوں کھسی بھی ونیا آچر کنڈو پڑھ رہا سمجھو تھا نا وری جے ونیو تھانا نتے تب اللہ اللہ دی ہنڈی نے اللہ خوش کرے نے وری کورٹ میں ونیو تھا انہوں جا معاملہ بتا کے خبر پر جنے بدھریوں پان میں تکرار تھی پوے فیصلو حل نہ تھے گالیوں تے نہ تھن گال ہک طرفی نہ تھے تپو پان میں بئی جنا گڈ جی صلاح کن بئی دھریوں تا اچو تا گڈ جی پجے رب کا تا فیصلو وٹھوں تما بچو ماں بچا تو
تمام پنجا بچا وٹھی جو ماں پنجا بچا دو وٹھی جا تمام پنجو زالو وٹھی جو ماں پنجو زالو وٹھی دو جا تمام پنجو گھرانو وٹھی جو ماں پنجو گھرانو وٹھی دو جا وہ ہتے میدان تے پی رب کے دا بالائیں رب کے دا ستائیں مولا جے کو سچو آسے کے سوپ دے جے کو کوڑو آنے کے تباہ برباد جکو مباہلو کندو آنا جکو اللہ کے سڑڑا کندو آ اللہ ایڑو حی القیوم سمیع بصیر رب جو تڑے کھڑے اللہ پہ مباہلو یعنی اللہ کا فیصلو وٹھن رب جے کے بادا ہیں سدا ہیں تو گل سمجھی یا نہ سمجھی مجا دوستو حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم کے دور میں حجاز مقدس میں مدینہ شریف میں مکے میں نجران میں عیسائی رہندا عیسائی سربوا جے کو حضرت عیسی علیہ السلام کے نبی منے یہودی سربوا جے کو حضرت موسی علیہ السلام کے نبی منے سمجھو تھا عیسائی ان دور جا عیسائی چوندا ہویا ہن دور جا عیسائی اج تائیں بھی چوندا چھا عیسائن جو عقیدو آ عیسائن جو نظریو آ تا خدا ٹرے ہن ہکڑو اللہ پانا بی اللہ جی زالا بی بی مریم جو استغفر اللہ بی بی مریم عیسائی چون تھا یا اللہ جی زالا ٹھوں چون تھا تا عیسی اللہ جو پٹروا جو استغفر اللہ اسا مسلمانن جو نظریو اسا جو عقیدو تا اللہ وحدہ لا شریک قل هو الله احد چوت اللہ اکیلو اللہ الصمد اللہ بے نیازا لم یلد ولم یولد نہ کہ جنی نہ کہ ما جاؤ نہ ان کی زال نہ ان جو پٹر نہ ان کی ماں آ نہ ان جو پیو نہ ان جو پٹر وہ اکیلو ہی وحدہ لا شریک سبحان اللہ ولم یکن له کفوا احد اللہ جو کو بھی ساتھی ساتھی شریک نہ ہے وہ وحدہ لا شریک اساں جو پہروں کلمو آ لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ نہیں کوئی عبادت کے لائق مگر ایک اللہ عبادت جو لائق کیرا چاہو اللہ پوجا کنجی کبھی سجدو کے کبو مراد کے کھا وٹ بھی چو اللہ جی ذات کا پر عیسائی تسلیس جا قائل ہویا یعنی ٹرے خدا منجندا ہویا ٹن کے پنجو معبود سمجھندا ہویا چوندا ہات ہکڑو اللہ وا پیو عیسی اللہ جو پٹرا ٹری بی بی مریم اللہ جی گھر واری معاذ اللہ استغفر اللہ حضور جن اعلان کیو تا اے عیسائیو عیسی رب جو پٹر نہ ہے اللہ جو بانو رب جو خلق اللہ رب جو رسول رب جو پیغمبر روح اللہ یا کلمہ یو اللہ نہ ہے اللہ جو پٹر نہ ہے ان جی پوجا نہ کبھی وہ رستو دکھارن سکھارن آیو یا محبوب جی تعلیم جڑی مل نجران دے عیسائیوں کے خبر پیا اوے سے تو نجران میں وڈا پکڑ بدی حضور جن خدمت میں حضور جن سا بحث کرن دے
حضور جن سا باس کرن جے لائے نجران ما ہلیا مدینے شریف میں پوتا حضور جن کے اطلاع دنو یو یا رسول اللہ نجران جا عیسائی بڑا بڑا عالم بڑا راہب بڑا پادری بڑا احبار بڑا انہن جا حبر انہن جے مذہبی اقوام بڑا ملا تماں سا بحث کرن جے لا آیا ہن تماں سا تکرار بحث کندا تماں سا گل بول کرن جے لا آیا ہن مجھے سونے حبیب فرمایو وٹھی اچو اج گالیوں کندا سی خبر پے جی ویندی تے سچو کیرا کرو کیرا سب حضور جے خدمت میں سامو اچھی ویٹھا مدینے والے سائیں فرمایو نے اللہ جو بانو رب جو خلقیلا رب جو رسولا رب جو پیدا کیلوا رب کریم انہیں کے بنا پیو جے بی بی مریم ماں پیدا کیو ہوئو عیسائی چون لگا تو صحیح ہنے تماں چوتا تے عیسی اللہ جو بانو اساں چوتا تے عیسی اللہ جو پتر چھو تے بی بی مریم شادی نہ کی قرآن میں آتا ولم یمسسنی بشر کہ بشر بی بی مریم کے ہتھ بن لاتو کدیں یہ تھیو جو بغیر مرس جے عورت کے پٹ جمے دنیا دی تاریخ میں بدھایو کدیں یہ تھیو جے کدیں یہ کدیں بھی نہ تھیو تے بی بی مریم شادی نہ کی ہوئی انہیں کے عیسیٰ کی جاؤ ضرور یا بی بی مریم اللہ دی زال اللہ تعالی انہیں کے پٹ دنو تین جے کریں یا بی بی مریم ایسا چوندا اللہ دی زال عیسیٰ اللہ جو پٹ جے کرے یہ نہ ہے تو تماں اسا کے بیو کو مثال بدھایو جے کو بنا پیو جے کو پٹ پیدا تھیو جے جنی مل عیسائیوں نے یو دلیل دنو مجھے دل پر محمد کریم فرمایو تبلا بدھایو حضرت عیسیٰ کے ماں ہوئی پیو نہ ہوئیو پر حضرت آدم علیہ السلام کی پیدا تھیو آدم کے نکو ابو ہو نکو اما ہوئی سبحان اللہ بے شک ان کے جما ماں تو ہوئی نا حضرت عیسیٰ کے ماں ہوئی پر حضرت آدم کے نکو ماں نکو پیو جے کو رب بنا ماں پیو جے آدم کے پیدا کرے سکے تو وہ رب بنا مڑس جے بی بی مریم کے حضرت عیسیٰ دئی سکے تو بنا پیو جے حضرت عیسیٰ کے رب پیدا کرے تے رب مرضی وارو اللہ جے قدرت میں کا گال مشکل محال نائے سائیں جن جڑی مل دلیل نو چپ پیڑا تھیا کچھ نہ جڑی بھت بھت بے شک جواب نہ پیو اچے اگتے گال ہے تے کیہ گال ہے سبحان اللہ مجھے سونے حبیب امام الانبیاء جے سامو بحث کر تے کیڑو چپ تھی ویا پوچھیو تے ہانے سہی اے گالن میں اساں تا پورا کون پوندا سی ہانے اچو تے گڑ جی مباہلو دا کیوں سچو کیرا کوڑو کیرا لا کا فیصلو دا مباہلو کیوں اچو تے گڑ جی مباہلو کیوں محبوب توں بھی آ توں بھی پنجو گھرانو وٹھی آ ماں بھی اسیں بھی پنجو گھرانو وٹھی دا چوں پوے مباہلو کرے رب کے بادایوں تھا رب کے عرض کیوں تھا مولا جے کو سچو آ تے کے سو بھلے جے کو کوڑو آ ان تے پنجی لعنت نازل کر ان کے تباہ کر برباد حضور جن فرمائی یو فیصلو مکھے قبول یا گال مباہلے جی مکھے قبول ہانے ہی اتا کیوں ہانے ہی اتا کیوں
فقل تعالوا ندعو ابناءنا وابناءكم او مدینے دی فلانی جائے مقرر کیوندا نہیں مقرر کیوندا انہی جائے تے انہی نہیں تے تہاں پنجا پٹر وٹھی اچ جو ماں پنجا پٹر وٹھی کیندس نہ تو اپنا انا و اپنا اکم او مجھا محبوب چین تمام عیسائی ہو تمام پنجا پٹر آن جو ماں محمد پنجا پٹر وٹھی ایندس و نساء انا و نساء اکم امی پنجو زالو وٹھی اچ جو ماں پنجی زالو وٹھی ایندس تمام پنجو عورت آن جو ماں پنجو عورت آن ایندس و انفسنا و انفسکم تمام پنجی جند جانیو وٹھی اچ جو ماں پنجی جند جان وٹھی پوہن میدان میں بھی سم نبتہل پو بھی مباہلو کندازی بھی رب کے بعد آئیں دازی تمام بھتکڑی دعا گرجو ماں محمد بھتکڑی فنجعل لعنت اللہ علی الکاذبین رب کے عرض کناسی مولا جے کو کوڑو آتے تے پنجی لانت وچ جے کو غلط آ ان کے تباہ و برباد کر جے کو سچو آ ان کے تو سبھارو کر یا قرآن جی آیت حضور جن سبنی عیسائیوں کے یا آیت پڑی بدائی سائیں فرمائے تانے فلانے نیتے فلانی جائتے فلانے میدان میں تمہیں بے اچ جو ماں محمد کریم بھی ایندس سبحان تمہاں پانجا پٹر وٹھی اچ جو ماں پانجا پٹر وٹھی ایندس تمہاں پانجو نیانیوں گھر واریوں وٹھی اچ جو ماں پانجو نیانیوں آنی دس تمہاں پانجا نفس پانجو جندو جانیو آن جو ماں محمد پانجی جندو جان آنی دس بس فیصلو منٹن میں تھی فیصلو کلاک نہ لگندا منٹن میں فیصلو تھی دو سچو کے راکو کے سائیں وے وچ میں کیوں مکمل کیا جیری ملو مباہلے وارو دہاڑو تھیو تو مجھے دل بر محمد کریم ہکڑے ہتھ میں امام حسن کے ورتو بیے ہتھ میں امام حسین کے ورتو پنجے پٹھوں حضرت بی بی فاطمہ زہرا کے ورتو ایں پنجے بیے پاسے نو مولا علی شیر خدا کے ورتو سبحان اللہ جی سنا جی موڑے دھیان ڈوکے جو تھوڑو توجہ کے جو قرآن فرمائے فقل تعالوا تو اچو تمام بچو ماں بچا دو ندو ابنا انا و ابناکم تمام پانجا پٹر آن جو ماں پانجا بچا آنی دسے ان وقت میں حضور جن جا چار ہی پتر دنیا تا پردو کرے چکا ہویا حضور جن کے چار فرزند ہویا حضرت قاسم حضرت عبداللہ حضرت طاہر جن کے طیب بھی سلیندا ہویا حضرت ابراہیم یہ چار ہی شہزادہ دنیا تا پردو کرے چکا ہویا ان نیارے تے مدینے وارے سائیں پہنجے پترن جی جائے تے امام حسن حسین کے وٹی آیا فرمایوں ہے مجھا پٹر ہیں مجھے نیانی جا بچا ہے مجھا ڈوٹرا ہے مجھا بچا ہے مجھا پٹر ہے سائیں فرمائیں تا ہما ابن آیا حسن حسین یہ بھئی مجھا بچڑا ہے ہیڈو امام حسن ہیڈو امام حسین
قرآن فرمایو تا تمام پنجو عورتوں آن جو ماں پنجو عورتوں آنی دوسے مدینے وارے سائیں ان دیارے تے پنجی نیانی جنت جی مالکیانی علی جی رانی بی بی فاطمت الزہرا کے سان رب فرمایو وانفسنا وانفسکم تماں پنجی جند جان وٹھی اچجو ماں پنجی جند جان آنیس تے مدینے وارے سائیں پنجی جند جان دی جائے تے حضرت مولا علی کے آندو سائیں فرمایو تا علی لحمک لحمی دمک دمی علی تجھو گوشت مو محمد جو گوشتا تجھو رت مو جو رت آ تجھو وجود مو محمد جو وجود آ پڈرگال سمجھ میں اچے تھی ہانے کیر وٹھی آیا انہیں مباہلے جے میدان میں ہکڑو مدینے وارو سائیں پان بیو امام حسن پیو امام حسین چوتھوں خاتون اطہر سیدت النساء فاطمت الزہرا چوتھے نمبر تے پنجے نمبر تے مولا علی گھنا گھنا حضور جن اوڈی ملہین چیو اللہم ہا اولائے اہلی اے مجا اللہ ہی تھی مجا اہل بیت ہی تھی مجھو گھرانوں ہی تھی مجھے گھر جا بابی چھا فرمائیو اللہم ہا اولائے اہلی اے مجا مولا ہی تھی مجا اہل بیت ابا گال بدو ملا ایکڑو ان جی تقریر تا بشاید بدی ہوجے کیس تو انیا تے ان جو ہلن کیوں چے دو امام حسن امام حسین ال بیت میں پٹر دسو نہ ہن جا عقیدہ تا چدا سی قران دا پڑھن قران دا پڑھن قران دا پڑھن عقیدہ تے بدو نا جے نبی دے بچن کے جے کو نہ منے قران کے نہ منے تے کوئی چھا جو مسلمان آ چھا جو ان جو دین آ چھا جو ان جو قران پڑھ پڈر سمجھو دا یا نہ دا سمجھو مجھے سنے حبیب مدینے وارے سائیں فرمایو اے مجھا مولا ہی مجھا اہل بیت تھی اج مباہلے جے میدان میں ہنن کے وچو تو ونجا جڑی مل پنجی شخصیتوں نکلیں پنج تن پاک نکتا نا جڑی مل عیسائیوں انہن پادریوں انہن عالمن جڑی مل ہی پاک چہرہ پنج تن جا ڈٹھا تے نکی ویا چون لگا اے عیسائیوں اج اگر محمد بد دعا دنی ہن نے چینی آمین چئی تے تواں جا نسل بھی تباہ تھی ویندا تواں جا بچا بھی برباد تھی ویندا ہن سا مباہلو نک جو دے صورت صورت سبحان اللہ بے شک مجا دوستو ہوڈی مل اوے عیسائیم جا عالم راہب پوئتے ہٹی ویا چیوں اسا مباہلے کا توبہ کئی اسا نکدا سی جری مل ہوئے پوئتے موٹیا حبیبن فرمایو تے بدھو اج جے کرے ماہنن کے بدوا جیا حسن حسین علی این فاطمہ رضی اللہ عنہم اجمعین ہی جے کرے انہیں تے آمین چونا تا اج ہی عیسائی بھولا تھی وجن ہاں پاندر تھی وجن ہاں انن جو شکلیوں بدل جی وجن ہاں انن تے ڈمر خدا جو قہر وسی وجن ہاں انن تے پتھر جا میہ وسی وجن ہاں جیکڑے ماں بد دعا دیا ہاں ائی مجا گھرانو انہے تے آمین چوے ہاں ہی
ही मुझो घरानो आ जन पे हिनन सा प्यार रखियो उने मोहम्मद सा प्यार रखियो जे हिनन के राजी कयो ने मोहम्मद के राजी कयो जे हिनन मुझे पंजतनन सा बुग्ज रखियो उने मोहम्मद करीम सा बुग्ज रखियो ए जे मूसा बुग्ज रखियो उने अल्लाह सा बुग्ज रखियो जे अल्लाह सा बुग्ज रखियो अल्लाह उने के जहन्नम दी बाह में फिटी سبحان اللہ مجا دوستو سونے حبیب مدینے والے سائیں فرمایو تہی مجو گھرانو آئی مجا اہل بیت اے مجھے کلمے پڑھن وارا ہو اے مجھے ایمان آن وارا ہو تہاں جے متا ضروریات مجھے پنج تن سا محبت رکھو وہ مدینے والے جو حکم قبولا بالکل کے قبولا اسا ہے درجاب دار ایوں کندا پنج تن پا کسا پیار ایوں اسا ہے درجاب دار ایوں کندا پنج تن پا ای پیار ایوں میری گال بجو جے کے پنج تن سا پیار ہے نا اج موسی گنجی جو شعر پڑھے اج لسٹ لکھجے تھی پئی تے پنج تن جا حبدار کی رہے لسٹ لکھجے تھی پئی آ لسٹ مدینے شریف وی ویندی ائی کربلا شریف وی ویندی پو کیڑا کیڑا حبدار ایو گنجی چو اسا ہے درجا حبدار ایو کندا آل نبی سا پیار ایو اسا ہے درجا دار آیو کندا مولا علی محبت سان پیار اسا ہے درجا دار آیو کندا مولا جن جو پنج تن پاک سا پیار میا جے کو من دو چار یار نیا تجھے کلے میں جو اتبار نیا تجھے کلے میں جو اتبار نیا تن موزن کا اسا دار آئیوں اسا ہے درجہ حبدار آئیوں کندا مولدن سا اسا پیار ایو اسا ہے درجا حب دار ایو کندا آل نبی اسا پیار ایو اسا ہے درجا حب دار ایو کندا آل نبی اسا پیار ایو اوے بچوندا اسا ولی جا حب دار ایو اسا ہے درجا حب دار ایو ہاں لہ ڈیڑا مرم جائیں دا کھٹوں اونجیوں کھیر نہ پیئے دا بھنگ جا کونڈا پیئے دا اڑے کھیر حلالا اوہ حرام اے بھنگ جے کا حرام کونڈن تے کونڈا چرس جا سوٹا ہن دا پیوں دا چرش گھوموں دا عرش نہ نماز نہ روزو نہ مسجد جو پند نہ قرآن جی تلاوت نہ نبی دے بچن سجی کا یادگیری کا انہن جے نماز واری تعلیم تے کو عمل مجھا دوستو یہ بھی سنائیں تا سا حبدار آئیں مسجد میں نویندہ او جھنڈے جے گیا لٹا دو گھوڑے جے گیا اڑے یا حب تو جی جے حب تے نماز پڑھ روزو رکھو قران
پڑھ تلاوت کر مسجد کے آباد کر تے خبر پے تے حسین جو حبدار مولا علی جو پر سبحان اللہ نعرہ حیدری اسا کارا کپڑا کو نہ ڈھکوں اسا جھنڈن اگیا کو نہ جھکوں اسا ہے درجا مسجد ساں اسا پیار آیوں اسا ہے درجا حبدار آیوں کندہ آل نبی ایسا پیار آیوں اسا ہے درجا حبدار آیوں اسا ہے درجا حبدار آیوں پیار اسا یاری وارو یار منو اسا یاری وارو یار منو سنو سوار دلدار منو سائی چادر وارو پیر منو سائی چادر وارو پیر منو اسا ابو حنیف جا تابیدار آیوں اسا ہے درجا دار آیوں آل نبی ایسا پیار آیوں جے علی سان پیار تھی تے مجھے علی نماز پڑھی امام حسن نماز پڑھی امام حسین نماز پڑھی میدان کربلا دے اندر تیر وسن پیا تلواروں وسن پیوں پر محمد جو بچڑو نماز پڑھے خدا جو قسم روایت میں ایندو پیو جڑی مل چوتھاری دشمن حملو کرے دنو 121 جسم تے تیر تلوار جا کھاوا آیا پورو جسم امام حسین جو زخمی آ پر اوڑی مل بھی اللہ جے قرآن جی تلاوت زبان تے جاری ہوئی یاسین والقرآن الحکیم انك لمن المرسلين او چتو اکڑے ظالم تیر پیشانی تے ہیو آ مجھے سونے حسین دی پیشانی مرت نکلو آ منہ مبارک رت میں گاگ جی سوہاری مبارک رت میں رنگین تھی وئی پان ان رت جا پھڑائیاں کی آسمان دے اچھلائے چون تا کال یا لئی تا قومی علمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین ہاو جے نہ قوم کے خبر پوے تے مجھے رب مکے کیڈو نوازیو آ کیڈو عزت ای شان مجا دوستو اڑے وقت میں بھی سونے حسین قرآن پڑھن بند نہ کیو میدان کربلا میں قرآن پڑھی پر جرمل ظالم سر مبارک کپے کھڑی ویا جسم کربلا میں ہوئیو سر مبارک نیزے جی متھو جرمل نبی جے بچڑن کے قیدی بنائے کربلا کا کفے وٹے وجا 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 نبی جے بچڑن جا سر نیزم تے اگیوں پنگل ہویا کہ جو پیو کہ جو بھا گزارے وجے یا کہ نیانی جو ابو گزارے وجے دفن تھی ویو قبر میں دفن تھی ویو کو لکھ تے دل میں ہوندو پر ہی عجیب امتحان ہویو جو بی بی سکینہ سائن اچے تھی پئی تے سامو ابے حسین جو سر نیزے دے وچ بی بی شہر بانو جے گھوٹ جو سر نیزے تے آ بی بی زینب جے بنی بچڑن آون محمد جا سر نیزے تے ٹنگے
امام زین العابدین تو جو ظالم ہو تھوڑی دیر پھر بابا سچ سر روز چمڑیوں کھیڈیندا ہویا مجھے نرڑ چمندو ہویا ماں بابا سائیں دی پیشانی چمندو ہویو اج مکھے تھوڑی دیر سر مبارک دیو تما پنجا چپڑا لگائی چمڑیو یزیدی لشکری سپاہی چون لگو اے زین العابدین سر ڈیندا سوئے پر ہکڑی شرط سان تے حسین جو سر تجھے پیرن میں اچھلائی تے قبول کری تیری سیدنا زین العابدین دے اکھن میں لڑک جی ویا بی بی زینب پرچائے چون لگی تے بچا ہنن یزید ماں کیڑی تو چنگائی دی امید تھوڑی مجھا دوستو جن مل اہل بیتن کے قیدی بنائیوں وجن پیا رستے میں ہکڑ بستی کا گوٹھڑے کا گزر جوا گوٹھ مجھا بانگ جو آواز جن مل سان جو آواز نبی دے مچڑے زین العابدین مدھوا سیدہ زینب جن مل سان جو آواز مدھوا فرمائی تھی یزیدی او تھوڑی دیر سانجا رسا کھولیو تم محمد جو نیانیوں نماز پڑھتیو نماز مجھا دوستو اڑے وقت میں بھی نبی دے بچن نماز نہ چھڈیا اللہ جو فرض نہ چھڈیو دنیا بارن کے سبق سکھایو تو حسینی ہیں تھیندا ہے نماز ہی ادا کردا ہے مجھا دوستو جڑی مل قافلو کوفے میں پوتو پہنچدے پہنچدے سج لہی ہوئی پٹ شہرن کے اگے قلعہ ہوندا چوداری قلعن دے دروازہ ہوندا دروازو بند تھیو سجل تے سا در بند تھیو جڑی مل قافلو انیا مس پوتو دروازو اگ میں بند تھی ویو قافلو اہل بیت جو کوفے دے شہر کا باہر رہی رات تھی مجا دوستو نبی جو نیانی کے دیانی نبی جو پاک کرن مسافر ہوئے جنی مل رات جو پویوں سوچوا کوفے دے پاسے روئی عورت تھی اچے پئی آستے آستے قدم کھن دی جنی مل قریب آئی بی بی زینب نے نہارے چوی تھی السلام علیکم یا اہل بیت رسول اللہ اے رسول اللہ جا اہل بیت تو سلام سیدہ زینب نے پوچھے اماں تجھے لفظن میں ڈاڈو پیار ادب محبت ملیا ہتے تک کہ بساں تے رحم نہ کیو آ کہ بساں جو خیال نہ کیو آ ہنن تے سان جا بچہ چھڈیا سجا گھر کس جی ویا اساں جو بسندڑ گھر ویران ہنن کرے چھڈیو او اماں تو ڈڈے پیار ما سلام کیو آ تو کی رہی ان مائی کھادے جو سامان کچھ کھڑی آئی تھدو پانی ہو مانی ہو بوڑو کھادے پیتے جو شیوں آنے خدمت میں پیش کرے تھی بی بی زینب تھی پوچھے اماں رب تو کے شاد یا باد کندو جو اساں پردے سنجی تو سنبھال لدیا بلا اتھائے تھی تو آہی کے چھو اساں نے تجری خدمت کیا وا عورت چون لگی تے اماں مجھو ننڈپن مدینے شریف میں گزریو ہوئے مجھا اپانا مدینے جا ہویا مجھے شادی کوفے میں تھی پر مجھا اپانا مدینے میں ہویا مجھے ننڈپن بی بی فاطمہ زہرا جے گھر میں گزری ہوئی ماں سائن جو گھر بہاری ہوئی اسے صفائی کندی ہوئی اسے اکڑے دیر بی بی فاطمہ زہرا اکیلی بیٹھی ہوئی آن بھی سندس خدمت میں بیٹھی ہوئی اسے تم کے نہارے فرمائی تے بی بی اکڑی گال چوائے منجل دیئے مجھو حاضر اما حاضر
سیدہ فاطمہ الزہرا فرمایو تے بی بی جدے تو کوفے میں پرن جی ونی تو جو گھر کوفو تھی دو کو جدے بدھی تے کو پردیس جو قافلو آیو آ کو مسافرن جو قافلو آیو آ انہن کے مانڈی کھارائے جائیں پانی پیار جائیں انہن جی خدمت تک جائیں انہن جو خیال رکھ جائیں یا مو فاطمہ جی تو کھے نصیت سو اج جو مو بدھو نبی جو قافلو پردیس جو آیو آ مو غریب جے گھر میں جاب کھاتے پیتے جی شے ہوئی وہ کھڑی پیش کئی تم جو مکھے بی بی فاطمہ تو زہرا جی وا نصیحت جی یاد جی ویا جنی مل سیدہ زینب پنجی اما جی گال بدیا اکھر میں لڑکن جی برسات وسی پئی زار زار روئی چوے تھی او مجھے لے اپانا رنا کیا نہ ہوندا اے مجھے لائے مارو اے مجھے لے اپانا رنا کیا نہ ہوندا پلو باندھ تن جا پھنا کیا نہ ہوندا عمر مارو مولے وہ رنا کیا نہ ہوندا سیت میں ملا شال مارنے نیا پا مڈے تنے او کیا کیا نہوندہ عمر مارو مولے بورنا کیا نہوندہ اے مجھے لے پانا رنا کیا نہوندہ مارو ایک پنجا مارو یاد پوندا زار زار رو دیوی اج سیدہ زینب کے پنجا پانا یاد تھی او کیوں ملو کیڑو پلے کوٹ پیڑو دوستو سیدہ زینب سان ان عورت کے دعاؤں نیوں ہیں ائی وری رات جو تہجد جی نماز پڑھن شروع تھی وئی نبی دے بچن نماز نبی دے گھرانے اللہ جا فرض نہ چھڈیا عرب جا نفل نہ چھڈیا دنیا وارن کے سبق سکھایو تا اہل بیتن جی محبت نماز سان قرآن سان اہل بیتن جا حبدار سچا بھی اوے ہن جے کے مسجدوں آباد کندا عرب جو ذکر کندا قرآن پڑھدا صلاۃ و سلام پڑھدا صلی اللہ علیہ اللہ وسلم او میٹھا تو کیاں آل بیتن جو حبدار تو سنائیں تو نماز نہ پڑھی تو چوریوں کری تو رنزالوں رواری بچہ یتیم رواری غریبن جو چوریوں کری پھروں کری دھاڑا ہنی تو کیاں مصطفیٰ جو عاشق تھی تو کیاں آل بیتن جو حبدار تھی مجھا دوستو نبی جو حبدار ہوا جن جے دل میں رحم ہوں دو باجوں دی حیاء ہوں دو ترس ہوں دو وہ کہیں کم سائیں فرمائن تھا بنی اسرائیل میں ایک عورت ہوئی جے بلی کے بند کرے تالو لگائے چلیو نہ انہیں کے باہر کڈی نہ کھادو پیتو نہیں وہ بلی بیچاری گھر میں اندر روندے رڑیوں کندے میکاٹ کندے مری وئی جن مل وہ عورت مہیا ان بلی کے کیس میں رب انہیں کے جہنم دی باہر بلیے تے باجن کیں وا جہنم تھی وئی ادا جے تو انسان دے بچے تے رحم نہ تو کریں کہ
کے بندوق ہنی مارے وچھی کے کے قتل کرے وچھی مٹھا تے رب جی قہاری سرکار دی جو کیڑو جواب نہ دے اج جھیڑا لگا پیا ہے قومی جھیڑا برادروں میں جھیڑا غریب لچائی ہکڑے کئی سجی قوم جا قوم خوف میں وکوڑی پیا مانو گھرن ما نتھا نکرن نماز تے نتھا وجن مت ذات جو جھیڑو کیڑو ذات وارو ہنی بولی چاہی انسانیت ہے یہ مسلمانی ہے چاہی دینداری ہے جے نبی جو کلمہ پڑھیو تئی مدینے والے سائیں فرمایو تے جے کو کنکے نا حق مارے تو جنے قیامت جو ڈیاڑو تھیندو وہ کٹھل مانو رب جے بارگاہ میں ایندو اللہ جے قہاری کورٹ میں ایندو پر ہیں ایندو جو ان کی سری کٹیل ہوندی سری دریت ہی نہ رکھے ہوندے انہیں مارت تو گڑھن دو پیو رت بہندو پیو ہتوں کچھی ماں رت بہندو سپیو واحد القہار جے گیا رڑی اٹھیو کدو مولا موسیٰ انصاف کر موسیٰ عدل کر مجھے قاتل کا پچھ مکھے چھو ماریو ہوئی کیڑو مون جو ڈوہ کیو ہوئیو اے مجھا اللہ تو عدل وارو رب آئی موسیٰ انصاف کر رب فرمائی دو او مقتول اج فیصلے جو لیاڑو آ قاتل کے تا دوزخ میں بھی جندس پر انہیں کے چورن وارا انہیں جا ساتھاری انہیں جا مددگار انہیں کے پناہ ہڈیاں وارا انہ جا پاتھاری دار سبنی کے تو سا گدائے انہ قاتل سا گدائے انہ کے جہنم میں وچندس اے تو کے مار رب جنت الفردوس نی ہاں کہ جو خون نہ کیو کہ سا بڑھو نہ جھگڑو نہ کیو مجا دوستو قتل نہ کیو کہ جو رت نہ ہاریو مجا دوستو کہ جو رت ہارن جو کما یزید جو چھیڑا کرن پراوا حق کھائن پرائن بنن تے قبضہ کرن پراوا ننگ تکن ظلم کرن یو یزید جو کما حسین جو کما بٹھا جے خون ریزی تو کریں قتل تو کریں مانو تو ماریں پھڈا تو کریں فساد تو کریں تا پان کے مسلمان نہ صدائے پان کے یزیدی صدا تو یزید سا کٹ قیامت دے آڑے اتارو دے جے محبوب محمد جو غلام آہیں جے مصطفیٰ جے وچڑن جو غلام آہیں تا امن سکھو عافیت سکھو پرائے پانجے کے پیار دے کو لڑی اچھے تڑے تے اچھے معافی بٹھے تو تا بخشے چر بنی خون نہ ہو چر پر تڑے تے لڑی آئے ہو تا معافی چر بنی پائے پاند وچھی میں انگن جے اچن میں اوکڑ عیب کچائیوں بھولیا سب ڈھک جن توڑے لکھا ہو جن تب معافی بھی جن ایڈو سد ست قرآن کھڑی تا منجن نینیوں میڑ وٹی تا جن تب معافی نہ ہے اللہ بخشے دو رسول بخشے دو مجا دو جے تڑے تجھے تے لنگھی آیو آ تب معافی دین یا مومن بانے بارے سائیں فرمایو تو مومن بانو در گزر کندو آ کٹے تے آئل کے بخشے چلی چلی وہ مٹھا براوا حق نہ کھا براون بنیوں تے قبضہ نہ کر براون پلاٹن تے قبضہ نہ کر کہ یتیم بچے کے نہ روار کہ مظلوم دی داں نہ کڈائے سائیں فرمائن تا میرا جتے بنیا پیو براک تے اترو براک تیز ہوو جو جتے وکھ پئی پوے تے جتے نظر پئی پوے تے نظر پئی پہنچے تے وکھ پیو رکھے ایڈو تیز رفتار پیو ونجے پر ڈٹم تے اکڑی شے ہی مکھا بہ تکڑی براک کا بہ تکڑی متے مو پوچھو جبرین ہی چھا ہوو یا رسول اللہ ہی یتیم جی داں ہوئی ہی مظلوم جی داں ہوئی جکا براک کا بہ تکھی وئی خدا دے عرش کے لوٹا مظلوم جي آهن کان ڊجو ڪنهن جي دل نه رجايو او مسلمان يا ڏاڍ مرسي ڪون هلندي الله سڀني کان وڏو ڏاڍو آ سڀني کان وڌيڪ طاقت وارو منهنجو رب آ بادشاهي منهنجي الله مو دور بيٺو هيو اسان جي دادو ضلعي ۾ ڌاڙي لنڊو زمانو هوندو ماڻهو مسجد تي وڃن ته ڪپڙا به لاهي پوري
بچاڑی سگریٹ دی پاکٹ کی گڑ زمین کا پھرے وٹھدا دادو ضلع میں نچو ہوو وٹو مانو ماریو قتل کیو گھر پھریو گوٹھن جا گوٹ ویران تھی ویا تھورو ہی وقت گزریو وری انقلاب بیڑو آیو فوجی ایکشن تھیو سے انن مانن کے چوٹے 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 ماریو انن کے مارے وری انن کے فوجی گاڑن میں پویو بتی لاش انن جائی چہلیو سجو شہر میں دنیا ڈٹھو ہی اوے ظالمان جے کے غریبن کے رنجائندا اج انن جو ہی حال اللہ وٹ دیر ہے اندھیر دیر اللہ وٹ ہے مٹا او مجادا اللہ دے دھرتی تے سنبھالے سنبھالے حل کیسا ظلم نہ کر کیسا زیادتی نہ کر کیسا لاڈ نہ کر بلا جے کی تھی آدم تو بتائے اللہ بخشن ہارا کریم معافی وٹھن دے تے اللہ بخشے چھڑے جے کو معافی نہ تھو وٹھے انہی دے نال رب جو نالو واحد القہار رکھائے گا جو معافی وٹھے تو بخشش کرے تو انہی دے نال پنجو نالو رحمان رحیم ارحم الراحمین رکھائے گا سچی بدایو تماں کے یزیدی رستو بنے تو یا حسینی رستو بنے ہتھیٹ کے سوچے سوچے سمجھی جواب نہ جو کہ یزیدی رستو جن کے بنے تو وہ تو مدی گھنو جن کے یزیدی رستو بنے جی کیڑا یزیدی تھیندو یزید سان گڈو حشر تے تان جو بلا جے کے امام حسین جا حبدار ایو کیڑا چاہو تا تے پاک حسین دے ساتھ میں ہوجو پکا دا چو پکا دا چو اج موسا وعدو کیو پھڈا پھڈا فساد نہ کندو جھیڑا جھگڑا نہ کندو موسا ملائندو ہتھ اج موسا دستگیر جو ہتھ تو ملائے جے کو چوے تو ما اج کھا وٹی پھڈو نہ کرو آئے کو ملائن والے جی وے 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 ما اتے تا ذات ملایا تو سگنی دا ملائندو ہتھ ہے مجھو ہتھا موسا دستگیر جو ہتھ ملا ہتھ سدو کے بس بس بیٹھا ہو جو ہتھ سدو بس تان ملی ہو ہتھ ہتھ ملی ہو وے وے قبولا جھیڑو جھگڑو نہ کنداو فتنہ فساد نہ کنداو امن سان رہنداو ہاں جی کھٹے ویندا انشاءاللہ حسین ہی کھٹے ویندا ہتے بھی کھٹے ویندا ہوڈے تپو گناہن کا بچو برائیوں نے بے فرمانن کا بچو چوریوں نہ کیو زناوں نہ کیو شراب نہ پیو توہاں جے علاقے میں یہ مسجد شریف تھے دی پئی ان جی خدمت کنداو چادا چو چمڑی ونجے پر دمڑی نہ ونجے مسجد تعمیر میں حصہ وٹھو نیک تھو صالح تھو اللہ راضی مدینے وارو میر راضی تھی رب کریم انشاء اللہ اللہ آمین اللہ آمین اللہ آمین جما سنا حبیب سد کی راضی آمین اے حبیب سد کی راضی اے مجا مولا سنگ ہتھڑا خالی نہ موٹا قرضائن جا قرض لا بیمارن کی شفا نصیب کر اللہ آمین اے مجا مولا تجھے حبیب جے صدقے راضی تھی مدینے والے تاجدار جے صدقے کرم کر ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللهم صل وسلم وبارک علی نبینا محمد و آلہ وسلم